جیڑھا امتی مٹھے مدنی دے درود پڑھدے، اوندی قبر اچ کݙاہیں اندھارا نہیں ہوندا۔ ہݨ تساں چاہندے وے کہ ساݙی قبر اچ اندھارا نہ تھیوے تے مٹھا مدنی لڄپال تشریف گھن آوے۔ اوہے میرا دوست، اساں تشریف گھن آؤ تاکہ اے ادب دی محفل ہے تے سوہݨے دا ذکر کرݨے تے سݨݨے۔ اللہ تعالیٰ تہاݙے عزت سلامت فرماوے۔ آمین۔ ضد نہ کیتی کرو، ضد اچھی نہیں ہوندی۔ اللہ تہاکوں سلامت فرماوے۔ اگر تشریف گھن آؤ سٹیج دے نیڑے نیڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ۔ مدینے دی اذان دا ذکر کریندے پئے ہن تے جئیں صبح دی اذان سݨی ہے، اللہ تعالیٰ اوکوں سلامت فرماوے۔ آمین۔ جئیں اذان وی سݨی ہوسی، ول نماز وی تے پڑھی ہوسی نا۔ تے میݙا ذکر وی اتھوں شروع تھیندا پئے، اذان۔ اچا بولو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اذان ہے ساݙوں خالق دا۔ بے شک، بے شک۔ اذان ہے ساݙوں خالق دا، اذان کوں کنڈ نہ کیتی کر، جھک ویسیں رب راضی تھی پوسی، رحمان کوں کنڈ نہ کیتی کر۔ نماز معراج ہے مومن دی، او مومن دی، سوہݨے فرمان کوں کنڈ نہ کیتی کر، پاک حسین دا عامر دل ݙکھدے، قرآن کوں کنڈ نہ کیتی کر۔ او پاک حسین دا عامر دل ݙکھدے، او قرآن کوں کنڈ نہ کیتی کر۔ تلے قدمیں ماں دے جنت ہے، میݙے آقا دا فرمان ہے، نہ اچا ٻول نہ جھݨکاں ݙے، ایہو وچ قرآن بیان ہے۔ ماہے تاں گھر وچ او خوشیاں ہن، بن ماں دے گھر ویران، جیندے حافظ پیو ماں راضی ہے، اوندے راضی رب رحمان۔ دل دی خوشی، دل دی خوشی۔